سلام عليڪم بابا، وعليڪم سلام. دادا، ڪهڙا خوش آهين؟ خوش آهين تيار. دادا، هڪڙو منهنجو عرض آهي. ٻڌاء، حڪم ڪر. يار، آئون مڙئي غريب ماڻهو هتي ٻه ڏينهن آيو آهيان، هتي لٽجي ويو آهيان، ڦرجي ويو آهيان. اڇا. ها يار، هو ڪي نه جيتو پاڪستان وارا. ها. ته انهن مون کي فون ڪئي ته اچ، تنهنجا 2 ڪروڙ کليا آهن. 2 ڪروڙ؟ ها. تنهنجا؟ ها، تو مون کي چيو اسان جا ڪارڊ وارڊ سڀ موڪل. ها. پوء تون اچ، توکي معنيٰ هن مان ٺٽي مان اچي توکي 2 ڪروڙ ڏيون، کڻي وڃ. اڇا. وا مون ڪارڊ وارڊ موڪلي جنگ ڪيا، مون چيو هاڻ ڪٿي اچان؟ مون کي چيو ٺٽي اچ. ٺٽي آيو آهيان ته 2 ڏينهن ٿيا آهن، ڳولم آهي، نمبر بمبر سڀ بند. وڃ. سڀ بند، تباهه ٿي ويو. هي پئسا بيسا منهنجا، هتي رات ستو هوس، الا ڪير ڪڍي ويو، ڪا شيء ڪونهي. پئسا به ويا، 2 ڪروڙ به ويا. سڀ ڪجهه لٽجي. توسان ته وڏو ظلم ٿي ويو. مون کي هڪڙا 50، هڪڙا 100، هڪڙا الله جي راهه ۾ في سبيل الله ڏي. وڃ، تنهنجي مدد ڪرڻي پوندي. مون کي هڪڙا. توسان ته واقعي ظلم ٿيو آهي. مون کي هڪڙا. هاڻ ڳالهه ٻڌ، اسان ته ٺٽي ۾ هڪڙو ماڻهو اهڙو امير آهي، غريبن جي مدد ڪندو آهي. هاڻ تون ائين ڪر، آئون وڃان ٿو ان ڏانهن. ها. پوء 50 100 ڪونه ڏيندو ني. ها. 10 20 هزار ڏئي ڇڏندو ني، چوندو غريب آ، وڃي کڻ. پوء 20 30 هزار به ڏئي ڇڏندو ني. آئون وڃان ٿو ان ڏانهن. ها. ڀلا ڳالهه ٻڌ، اتي ڪاڙهو به لڳي ٿو، گرمي به الاهي آهي، ٽوپي به ڏي. ها. ڪاڙهي کان مٿي ۾ وجهي وڃان، ته تون اتي ويٺو هج، آئون تنهنجي لاء پئسا وٺي اچان. وٺي نه آئي وٺي ٿو اچان. يار، پوء پر وڃج نه. جي منهنجو ٻارو ڪري منهنجو ڳوٺ پڄو. يار، ڳالهه ٻڌ، هڪڙو منٽ، هڪڙو منٽ، هڪڙو منٽ بيهه ته سهي. هي ڳالهه ٻٽو ڪالي آ، پئسا پئسا سڀ مون کان هٿان ڦرجي ويا، تباهه. نه، آئون پئسا تو کان وٺان ڪونه ٿو. پوء؟ منهنجي ڳالهه ته ٻڌ، آئون توکي سمجهايان ٿو. هي ٻٽو مون کي ڏي، بيهه بيهه. هي پن مان پئسا باقي ٻه هي ڀتا آهن، ڪجهه تون ڏي. ها، تون ائين ڪر، هي ٻٽو متان تون ڀڄي نه وڃين، هي ٻٽو انهي لاء ٿو کڻيو وڃان، پوء وري واپس ۾ اچي ڏياني ٿو. ها. هي ٽوپي. آئون اتي ويهان، ايندي واعدو. آئون هليو ٿو اچان. يا ڏس، آئون اڳ ۾. 20 30 هزار ٿو کڻيو اچان ني. بي فڪر ٿي ويٺو هجان، اچان ٿو. ٺيڪ آ نه؟ ٺيڪ آ. ائين ٿو اچي ٺٽي جو شير گهمڻ، ڄٽ جي پٽ کي خبر ڪونهي، رات به ڪم مون لاٿو آس ۽ باقي وٿاس ٻه اڍائي سو ٻٽون، اهي به آئون کڻيو وڃان، ڄٽ جي پٽ ٿو شهر گهمي. هون. لئه ڪهڙي ٽيم تي ايندو، هاڻ ته آئون تباهه ٿي ويو هليس، باقي ٽوپي پئي سو به کڻي ويو هليو، پوء ٻٽون به منهنجو کڻي ويو هليو، هي ته معنيٰ ظالم آيو ئي ڪونه. لئه ماڻهو عجيب شيء آ، ڪهڙو هي معنيٰ شيرا، تباهه ٿي ويا هليس. لئه هاڻ ته مري وياسين. بابا، آهي ڪو الله جي نالي تي ڪو 10 رپيا ڪو 20 رپيا ڏيو، ڀاڙو ڪري آئون پنهنجي شهر وڃان. وري ڪونه ايندس جيتو پاڪستان جي چڪر ۾. ڀاڙو ڏيو، ڳوٺ وڃان. باقي ٽوپي به ڪڄي وئي، ٻٽون رهيو سو به ڪڄي ويو. هي ڪو روئي پيو؟ هلو ابا، ڇا ٿيو؟ اي ابا، ڇا ٿيو ني؟ اي ڇا ٿيو ني؟ ننڍڙو ٻار ته ڪونهي اهو روئين پيو. باقي رهيو چپل، سو مون کي لڳي ته تون ڦرڻ آيو آهين. چپل توکان آئون ڪونه ٿو ڦريان، آئون مسئلو آهيان، منهنجا پير سڙيا آهن انهيء ڪري. تون ٻڌاء، روئين ڇا جي ڪري پيو؟ يار، آئون اتي ٻه ڏينهن ٻه راتيون ٿي ويون اتي يار آيو آهيان، هن جيتو پاڪستان جي چڪر ۾ مون کي چيو اچ توکي 2 ڪروڙ رپيا ڏيون، 2 ڪروڙ ته ڪونه مليا، ٻيڻو جيڪو مون وٽ هو سو به مون کان سڀ نڪري ويا. جيتو پاڪستان وارو. پئسا نڪري ويا، جوتيون ۽ باقي جوتي رهي آهي، ٽوپيون ٻوپيون ٻٽون ٻٽون. ٽينشن نه ڪر، جيتو پاڪستان وارا پنهنجا ئي اٿن. پنهنجا؟ ٻيو نه ته 5 منٽن ۾ توکي وٺي ڏيان. پئسا گهڻا هئا؟ 2 ڪروڙ هئا. 2 ڪروڙ هئا، هڪڙو ڪروڙ تنهنجو، ٻيو ڪروڙ منهنجو. جن هجي ڳالهه هڪڙي پڪي ڪري ڇڏ، هينئر ئي توکي وٺي ڏيان. اي ڪروڙ وڃي کڻ، ڪروڙ مون کي وٺي ڏي، آئون وڃان ڳوٺ وڃان. ها، مون کي پهچڻ جي لاء ڪري مسئلو ئي آهي، منهنجا پير ٿا سڙن. گهمائي ٿو وٺانس هيئن. ها، اي تنهنجي دعا ٿي کپي. رڳو چپل ڏين، 2 منٽن جو ڪم آهي. چمپل؟ ها. کڻي وڃ 2 ڪروڙ مان ڪروڙ مون کي ڏي. نه گهري ئي ڪونهيس. جلدي اچ. ائين نه جتي تون به ڪئي آهي منهنجو. بابا تون رڳو ويٺو هج هتي. ها. 2 منٽن ۾ اجهو ٿو ورانس نه. ها. ها، پاڻ وٽ دير ڪونهي. هو پنهنجا ئي اٿن جتو پاڪستان وارا بس. ها مهرباني مهرباني مهرباني. مسئلو ڪونهي بس هاڻ هٿ تي ويهي رهو. هيئن ٿو اچان. ها. هاڻي ڄٽو آ. جتو پاڪستان وارن جي پٺيان هرو ڀرو ٿو نڪتي. درويش هو ماڻهو آهن، ماڻهن کي بليڪ ميل ڪندا آهن. درويش منهنجا پاڻ پير تي سڙيا. چپل مون کي ملي. هاڻ ويٺو هجي ڪاڙهي ۾. هڪڙو اڌ سو پورو رني به هاڻ سڄو وئي روح. ڏينهن رات آئون اهو ٿو هلان. آئون سمجهان ٿو چپل به کڻي وڃ. مون کي لڳي ٿو پنڌ اٿي نڪران ڀڄان. باقي کمي ته سٿاڻ پئي آ، سو به ويندي ني. خدا جو قسم جيڪو اچي ٿو ڦڙ ڪري هليو وڃي، جيڪو اچي ٿو ڪو اچي ٿو ٽوپي کڻي وڃي، ڪو اچي ٿو جتي کڻي وڃي، هتي ته آئون تباهه ٿي هليس. مون 2 ڪروڙ تائين توکان ڪئي، مون هٿ کنيو. الله ادا ري ڪاري ۾ پير سڙي رهيا پيا. ڀڄان بس هي شهر ڇڏي ڀڄان بس.